چطوری؟ چی کار می‌کنی پای گاز؟ سلام، کبود جون. جعفر. سلام. جعفر، سنه من بیر سؤز دئییم. آ، نکنه داری شیطونی می‌کنی. جعفر، لایودان سونرا فیکیرلشدیم. بیر آز اوتوردوم، اؤز-اؤزومه فیکیرلشدیم. سلام، لایودا اولان دوستلارا. آره. من احساس ائله‌ییرم، برهاملا راست گلمرم. احساس ائله‌ییرم، من ائله سنه گله‌جه‌یم. نه؟ اولا بیلر. تو پسر صداقت داری. آره. نه، اوره‌یین ایچینه، اوره‌یی سیندیرمادیم کی، اوره‌یین ایچینه سیچدیم. چرا اینجوری نبود؟ گل برهاما من دئدیم. سن بو اوره‌یی، سن داو آختاریرسان، حاشیه آختاریرسان، هه؟ سن، من بیلیرم، هئچ پرهاملا منیم آرامی ووراجاقسان، من گؤرورم. سن بو آره، ما هم جا خالی نشستیم، یه چهار تا پیک عرق می‌خوریم و اینا. ابوالفضل. گتیر، گتیر، یوخ، باخ، دوستلاریم، من بو گونلری، دوستلار، خواهش ائله‌ییرم سیزدن. سیزین کؤمگینیزه نیازیم وار، احتیاجیم یا وار. فرهام، ولی فرهامی دا ایسته‌ییرم، هئچ حرف. یوخ، مثلاً، تنهایی مثلاً زنگ می‌زنم، می‌گه مثلاً حالم بده، یه اینجا می‌شینم. اوندا سن، اوندا بس گلدین بورا فالو ییغاسان. ما که هر شب تنها بودیم. چطور؟ تو از کجا در اومدی؟ گلدیم سؤزومو دئیم، نه، یوخ، سن ایسته‌ییرم، هئچ حرف. سن گلدین فالو ییغاسان. یوخ، من اوندا گؤرورم، سن هاواییسان. سن هئچ بیلمیرسن نه ایش گؤرورسن. بیلدین، من او بو دئییرم، آزمه، من مجید دئییرم، پوریا دئییرم. نئیله‌یه‌جکسن، جعفر؟ فرهامی دا گتیر. رحیم، سلطان، جعفر. جعفر، اؤزوم ده fifty-fifty قالمیشام، بو آرادا قالمیشام. والله، شئی گؤر، من تولکو یئییرم. تولکو یئیه‌نه گئیسن. گتیر، سؤزوندن دفاع ائله‌سین. بگیری سمت فاطمه، جعفر، یه چیزی بشه. تولکو یئین بیلیرسن؟ تولکو یئین آدام قوی‌دیر. فاطمه. بله. علیک السلام. هه، بیرینه دئییرلر ها، تولکو. بو تولکونو یئییب، حسابی کی. هیچی، سلامتی. شما چه خبر؟ متشکرم. پایگاه چیکار می‌کنی؟ دا بو تولکودن ده پیسدیر، یوخ. دفعه باشیما بیر اون گتیرم. آدام هم دئییر، سوت بورنوندان گلیر. اولان آند اولسون. داها گلر، مثلاً، پیشیگیمیز آدیمی یئیر، یوخ، تو این هوا چی می‌شه؟ هر زادی یئیر. فرهام درخواست وئرنمیر. گرک اؤزون کامنتدن گتیره‌سن، جعفر. گلر پیشیگیمی یئیر، بیر ده. آدامین اؤزونون زادینی دا یئیر، ائله باشین کسیب، یوخ. هر یئری یئیر. هر شب تنها بودی، پس دایی از کجا در اومد؟ دایی از لایه‌های آمازون، کوه‌های من سفید اتسم بوردا سمیه. تو لایو من می‌دونی دنبال دختر می‌گرده؟ یوخ، هئچ جعفر، هئچ دئدیم، قورخدوم بیر آز، اؤزوم اؤلوم، تولکودوم. اولان آند اولسون. آغا، سمیه، کیمین، کی اول کیمین سینگل فعلاً که اون بیر-بیریمیزه وابسته اولاق. جان دئیک، جان ائشیدک. هه، قبلاً نئجه سؤیدون منی؟ عینی او حرکت گئدک قاباغا دا. فرهام، کامنت یاز، شئی قوی. یوخ، اونو دوز دئییرسن، جعفر، اونو دوز دئییرسن. او جور اولا بیلیر، یعنی، جعفر، من دئیه‌سن سنی ایسته‌ییرم، ها، آرواد دا باخیر. باید برای خودم پیدا کنم. منه. دا یوخ، سنینکی. یوخ، بوردا دا. من خودم تنها. باخیرام، پیجی بوردادیر، نییه؟ 10 سال ما تنهاییم. گول، سلام فرهام جون، عشقیم. نئجه‌سن، یاخشیسان، آشقیم؟ جعفر، منی گؤره‌یسن. نه، من کلاً دوست دختر نداشتم تا حالا تو زندگی. منی گؤرورم، منی عزرائیل گؤزونده گؤرورم. ائله بیل عزرائیل گلیب. دئیم، او نه سؤز ایدی سمیه دئدین؟ من آشاغیدا. باور نمی‌کنی فاطمه؟ تولکو یئییر. آغا، اؤز، حالا دوست، نه دئیه‌جم، من تولکونو یئمیشم. لایو سن، لایو سن ایندی آللاهلیق ائله‌یه‌جکسن. حالا نه ایسته‌سن اونو دانیشاجاقسان. فقط یه دونه رو داشتم که خواستیم من یوخ، من قوناق‌پرست آدامام، من قوناق‌پرست آدامام. سن اؤزون دئییرسن کی، من تولکونو یئمیشم. از اون بعد دیگه هیچ دوست دختر آج ایدیم، یئمیشم. سن آج قالسان یئمزسن. آی، قاییدیر، او، سمیه، گؤر بو نه دئییر؟ سمیه، آج ایدی، اونو گؤر ها. آج قالسام سنی ده یئیه‌رم. تولکویه نه وار؟ آه، سمیه، اؤزون بیل، اؤزون بیل. من بیر شئی دئمیرم کی. یا، سمیه‌نی یئمه‌رم کی، اونو یئیرلر. کیچیکلریمدن قورخورام، من بیر آز، بهرام. فرهام. آتا رحمتلی. ابوالفضل بو آج اولسا نیلی میلی بیلمز سمیه. نیلی میلی بیلمز. بیلدین؟ نمنه پیشیگین وار، یئیر. فرهام منه قیماز. باغیشلا سمیه جانیم، عزیزیم. الان سن بیر سؤز دئدین، من آشاغیدایدیم. نم عاشیقی، ماشیقی، یو فلانی، بهمان. دای سن او کلمه‌نی آغزیندان چیخارت. نمی‌دونم، نه، از این که هی می‌گیم بیارم من بالا، بیام یو، سن راحتسان، عزیزیم، باشیوا دولاندیم. سن من جانیمسان منیم. بونو دئیم، خارابا بایقوشون دئیم. الان لایو آچیبدی، مثلا، ایسته‌ییب، مثلا، بیزیم قول آیاغیمیزی باغلایا کی، دئیه، مثلا، منیم لایویمدا چوخ دانیشدینیز، آتاجاغام آشاغی. یو، خارابا بایقوش. خارابا بایقوش نمنه‌دیر، پرهام؟ او بیر نوع حیواناتدیر کی، من جنگلده کی گلیدیم، ها، تولکونو یئدیم. بایقوش وار ایدی آغاجدا. بیله‌سی او یادیما دوشدو. ائله بیلدیم سن ایدین او آغاجین باشیندا. یو، ابوالفضل، بو بایقوش مایقوش یئییرمیش، سمیه. یو، بایقوش، سنی یئیه‌جه‌یم بایقوش عوضینه، تلسمه. چوخ دئیه‌سن، باشین گؤتوره پنالتی وورور دئیه‌سن. چرا هر کی میاد تو لایو من پرهام، سن سمیه‌نی آلانمازسان کی. بیلیرسن نییه؟ نییه آلانمارام؟ یا معتاد، من، یا آدم معتاد، سمیه‌نین حسین بیلیرم. یا آدم سیگاری. آخی سنین، مثلا، نه جور، زور دئیه‌جکسن، یا نه جور، مثلا، آلانمارام؟ قورخودورسان، مثلا، منی دئییر. سمیه بیر حس آدامدیر. نه جور حس آدام؟ منه ده دئنه، قوی من ده باشا دوشوم. الان سنین باجیندیر دا، باجی‌نین اخلاقینی دئییر. سمیه محبت ده آختاریر، تولکو آختارمیر کی. کوچولوی توئه. بیر گون تولکونو توتوب یئیه‌سن، بیر گون بایقوشو توتوب، سمیه ایسته‌ییرسن دلی‌جینین ائله‌یه‌سن. عزیز، ساینی کیمین اؤزونه، او یانا بو یانا اییرسن. بیر بئش دفعه دوز دایان. دوز اوتور دا، بئله اوتور. چند تا بچه آمما من بو گون استرسلی‌یم اونا گؤره. استرس ربطی یوخدور کی، سمیه‌نین گولو منیم یانیمدا. سنده نه قالیبدی؟ هئچ او گولو کیم وئریب سنه؟ شی کیمین، گولو کیم وئریب سنه؟ من وئردیم، فرودگاهدا وئردیم. فرودگاهدا. یالان دانیشما، سمیه، یالان دانیشما. 40 ایلین گولودور، 40 ایلین گولودور. جعفر باشی یاشدیر، باخ، قوروتو. مدل او جور دئیه، جعفر الان کی گوللرین مدو او جوردور. تورونتو گولو دئیه. هه. ابوالفضل اونو اردبیلدن آلیب. نمی‌دونستی بدآموزی یوخ، داره، اردبیله گلمه‌میشم، تورونتویا گئده بیلیرم فقط. بابا، یالا، او گوللرین گؤرست ده، اؤلوشویوبدور. گولو مدل اودور، جعفر. سمیه‌نین بئلینه قیرمیزی ایپ وئره‌جه‌یم، باغلایاجاقسان، بونو وئره‌جه‌یم. بدآموزی داره. نبینی مدیر ائله‌دی. اونم جلو بچه، اونم جلو داداشه. مدیر، هه، مدیر. فردا یاد می‌گیره. هه، باخسین، من بلاک ائله‌دیم، بیر دنه ایدی خراب یازان. ولی جعفر، سن بیر آز بوندان قاباق منه بیر سؤز دئدین. من احساساتیملا اوینادین. دئدین کی، قدیمکی کیمی عاشیق مشیق اولاق. سیگار می‌کشه تو خونه، پدر مادر. اوغلوم، بیز، یعنی، قبلا محبتیمیز چوخ ایدی بیر-بیریمیزه. لایویمیزدا دا 11 مین نفر اولاردی، گؤرردین، سمیه. یادیمدادیر، نییه یادیمدا دئییل؟ 8 مین ده وار یادیمدا. هه، بو پرهام گلیب بو جور گئتسه، سمیه، متأسف اولاجاغام سنین بو عشق بیزی ایسته‌مه‌یه‌جک، مردم منی ایسته‌مه‌یه‌جک. مردم، یعنی، منی سنه خاطر ایسته‌ییر ده، من بونو اودور. دئیه بیلرسن، جعفر، مردم آخی کیمی ایستر، مثلا، ایکی دنه جاوانین زندگیسینه باعث اولار؟ اونو دوز دئییرسن. الله او آدامین ائوین ییخسین، ائوین ییخار، الله او آدامی بیر درده سالسین، دردینه درمان تاپیلماسین کی، گله ایکی دنه جاوانین زندگیسینه باعث اولار. الله سنی ایت لولونده اؤله‌سن، جعفر. ایت لولونده. تو چرا احترام نمی‌ذاری؟ سمیه، بورا، آی، بورا هیئتدیر. هیئت، بورادا قاقیشلاری ائله‌ییرسن. منظور دئییل، سمیه آیری گؤزله باخما دا، او جهتدن. بو کثافت اونو تا. یا، من بیلیرم. سمیه ایکی گؤیونلودور، ایکی گؤیونلودور. منه 100 درصدی وار منن ازدواج ائله‌مه‌یه. سنه شکی وار. آخی سمیه منه اللرده قالیبدی، گله بیر دنه، بیرینین ائولی آدام. خانیمی وار ائوده. خانیمی وار، آخی راضیدیر خانیمی، فرهام، الله رضاسی خانیمین دئینده، الان ائله لایودادیر دا، باخیر دا. پاشو، پسر، پاشو. خانیمی راضیدیر، دئدی. خانیمی راضیدیر، هه. خانیمی گؤر باشینا نه بلند شو، پنجره رو باز کن. بلند شو. راضیدیر، فقط بچه داره خفه می‌شه. خانیمی بوندان راحت. ایسته‌ییرسن اؤزونو بدبخت ائله‌یه‌سن. کثافت کردی. او جهتدن، یعنی، دئییر، گلسین اوزونو توتاسین. یاز، من سن ده بؤرکونو قوی قاباغا. بونون دانیشیغیندان، اصلاً، گؤر، بونون دانیشیغی نمنه؟ بیرینین کی آروادی اولا، خانیمی گله دئیه، جمعین ایچینده گله دئیه، سمیه، راضی‌یام گلیم. بونو من گؤر، او بیچاره‌نین گونو قره ائله‌ییر. سن ده کی بیردن، بو بیر آز شئیدیر، سن ده کی بورادا آزاد بالاخره زندگی ائله‌ییرسن. گئتسن اورادا بو اخلاقلا زندگی ائله‌سن، پشمان اولارسان. یاخشیسی بودور، من ده بورادایام، من سنی درک ائله‌یم. بورانین موقعیتی ایله اورانین موقعیتی فرق ائدیر. پنجره باز کن، بوی سیگار بیاد بیرون، بعد ببند پنجره. اؤزو ده بونون پوخلو پرونده‌سی وار. جعفرین. والله. بلا نگاری. الو. کیمه جعفر؟ الو. باشیم. چابی، منه بیر دنه ساری قاپاق گتیر. بلند شو دیگه. باش، باش. بو نمنه فرامین شامی غریبانیدیر. در اتاق باز می‌کنم. کیمی اؤلدوره‌جکسن؟ بودو، باشی، بودو. وقتی بهت می‌گم، بلند شو. بو فرامین شامی غریبانیدیر. یه استر خوشبو کننده بزنم. بو اسم. هه. سن، هله سن یازیق اولدون. یو، آخی دا، بلند نمی‌شی، نمی‌ری. من ده ائله‌یه بیلیرم، شالباز جعفر، من ده ساری قاپاق. اگه اونجا بودم، گوشاتو بلند، با گوش بلندت می‌کردم. بلند شو. باشو، بیر اوغلان اولام کی، نئچه ایللردیر کی، آرزوسوندا ایدی، او خدایارم، پنجره باز. جعفرین خانیمی لایودا یازیر، یوخ ها، سمیه، گئتمه فراما. گل جعفره. منده کامنت یوخدور. آخی بیلیرسن، او بینوانی دا گؤره‌سن باشینا نه اویون گتیریر. نه قدر اینجیدیر اونو، بئله اینجیدیر. خیلی ازت راضی‌ام. وای. گلدی جعفر ائوده‌کی. سنه بیر سؤز دئییم. آغا، او جور ده، حاجی فرهنگ، بو نمنه سرینده ائوی وار سمیه‌نین. هه. بیز اوتورموشوق، مصلحتلشمیشیک، سورموشوق. سمیه‌نین بیزه ضرری یوخدور. باخ، تورکیه‌ده‌کی ائوین ووراجاق منیم آدیما قرار آلدی. سرینده‌کین ده بیزیم اوشاقلارین آدینا، خانیمین آدینا. بونون بیزه ضرری نمنه‌دیر؟ ضرری نمنه‌دیر؟ سیز پس سمیه، گؤردون؟ بو 6 آیلیق دونیایا گلیب، اونا گؤره دوداقلی باشلی گلیر دونیایا. متوجه‌سن، هه؟ 6 آیلیقدیر بو. دانیشیغینی، بو سنین مالووا گؤره‌دیر. من سنین مالووو ایسته‌میرم کی، کاغیذ وئره کی، گلسن من سنین یوخونوندا، مثلا، سنله بیر ائوده زندگی ائله‌مه‌یه. اوزاقدان اوزاغا، مثلا، ایکی-اوچ دنه کشور وار، بیلن، سنینن فاصله‌سی اولا، گئندن گئنه محبتین اولا. دئییب کی، بیله‌سن، آیدا، ایلده، مثلا، آیدا، مثلا، بیر سری، ایکی سری یوخونلاشاسینیز، دئیه‌سیز، اورکدن صحبت ائله‌یه‌سیز. سن بو آدام گزیرسن، او دا منم. بیر گور قبری گزیردین، مجازی‌ده تاپسان، او دا منم. گؤردون؟ یوخ، من راضی‌یام فرهامدان. فرهام، من سندن راضی‌یام. سن منیم اؤزومو ایسته‌ییرسن. فرهامین سنه ده دایاندی، نئجه؟ آمما من ایشله‌دیگیمین، منیم کی، هه، دایاندی بیر لحظه. خوب، دئ. منیم الان ایشله‌دیگیمین فقط 200-300 یورو، مثلا، ائله‌یه بیلیرم، خانواده‌مه یوللایام. قالانین دا سنین بانکیندا یاتیردا بیلیرم. من کئفین. سلام قیز، دئدیم ها، لایوا باخیر. یوخ، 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 یوخ. آها، فرهام دلی اولدو، ساخلا، فرهام دلی اولدو. جانم. سمیه، بیر دنه قاخسان، قویورام جعفرین آغزینا. فرهام، قال یانا-یانا. نوش جان. فرهام، یانا-یانا. باخ، من اگر، آغا، من دئییرم، من اگر جعفره گئتسم، او آروادا خاطر گئدرم. چون اونون خاطرینی چوخ ایسته‌ییرم. من جعفره ده گئتمیرم، او خانیما گئدیرم. سن ده، سنه اعتبار یوخ، سمیه، سن منی ده قاریشدیردین سن. منظوروم اودور، او خانیمین خاطرینی چوخ ایسته‌ییرم. من جعفره هه دئمیرم، اگر احیانا بیر زامان، مثلا، هه دئدیم، من او خانیملا ائولنیرم، او خانیما گئدیرم، چون چوخ مهرباندیر. دئمیرم، آمما سنده، سنین اؤزونو ایسته‌ییرم، سنین اؤزون، مثلا، اؤزونو اؤزومه خاطر ایسته‌ییرم. آمما جعفرین خانیمین خاطرینی من چوخ ایسته‌ییرم. بو دا فرهامین وایین چالماغینینکیدیر. حالواوی یئدیم، گؤردون، گؤردون. هر کی می‌خواد بیاد. فرهامین آلماسی، ائله دئمه سن آلما. سمیه، سمیه، بونلار، بیلیرسن، بونلار اللشیرلر فقط سنین ائویوه گؤره. یوخ، خانیم او جور دئییل. جعفر ده او جور دئییل. بابا، دا اؤزو دئدی دا. من سنین اؤزونو ایسته‌ییرم، من سنین قلبینی ایسته‌ییرم. قلبینی ایسته‌ییرم، ال-آیاغیم تیتره‌ییر، دا دئینمیرم. من ده دوز دئییرم، من ده سنین اؤزونو ایسته‌ییرم، احساس ائله‌ییرم، فرهام. باشیوا دولان، اورکدن اوره‌یه یول وار، ائله باخیرام سمیه. باش اوسته. من، فرهام، سنه باخمیرام، کامنت اوخویورام، الله. آی جعفر. سمیه، یادیمدان چیخدی بونو گتیرم، گئجه‌لر یاتاندا اویناداسان. آخ، جانیم اؤلسون. نئینه، آللام بورادان عینی اونو، بیری سنده قالار، بیری منده. یو، آلما، آلما، اؤزوم کادو ولنتاین سنه یوللایاجاغام. جعفر ولنتاین بیلمیر کی نه‌دیر. جعفر، نییه لالسان؟ سمیه، او جور دئییل. باشین قاشینیر. قاشیم قاشینیر. قاشینمیر کی، من گؤرورم، فرهام حال‌به‌حال اولور، سمیه. ابوالفضل. من آرواد اولام، من آرواد اولام. هه. یعنی پویایا گئدرم، بونا گئتمرم. یا. سن منی دوز عاغیللی باشلی گؤرورسن، کالبال جلال. نییه گؤرمورم؟ من، سن هوایی سهته‌لی بیر آدامسان، بیلدین. من سنن، من پویایا گئدرم، آللاهین پویاسینا. سنه گلمرم من. مگر دوجو ایچمه‌سن؟ یوخ، مثلا دئییرم، مثلا دئییرم. منیم یئریمه اولا دا، دئییر، منیم، سنین یئریوه اولام، دئییر، پویایا گئدرم. اونا گؤره دئییرم. شالبا چاینی، دئیم شالبا جعفر. چاینی. سمیه‌نین اوره‌یینی آلمیشام. نمنه، سمیه‌نین اوره‌یینی آلیبسان؟ قورتارمیشام من. یانا-یانا قالاجاقسان. سمیه، برای اول آخر، من ایسته‌ییرم لایوی باغلایام. اول دئگینن گؤرک، اوره‌یین کیمدن اؤتور چیرپینیر؟ دوز دئننه باخ، سمیه، باخ، دن بیله‌سن. سمیه. جانا. جانا. دئییم دای، سمیه بیله‌سن. جانا دئدی. جانا دئدیم، هه، نییه دئمیرم؟ سنین او سسیوه ماللار قوربان. دئ. من اؤلوم دوزون دئ، سمیه. من بونو ایسته‌ییرم، جعفر، دا دئییرم، مثلا، ایسته‌میرم سنین یوواوی ییخام. تصمیم توتموشام فرهاملا ائولنم. دوننکی او رستوراندا بیز اَیلشدیک، دانیشدیق رستوراندا. انگیری، قال باخا-باخا. انگیری دئییر سنه جعفر. سمیه، من گؤرورم، بو ایشین هامیسینی سن گؤرورسن. جعفر، من، یوخ، سؤزون دوزون سوروشدو، دوزون دئدیم. دا دئدیم، فرهامی ایسته‌ییرم. بیزی سن ایسته‌میرسن، و بیزی گتیریبسن لایوا، بیزی ائولندیرمه‌یه ده. هه، دا قارداشیمیزسان دا، منیم قارداشیمسان. سن منیم گرک خوشبختلیگیمی ایسته‌یه‌سن. من بعد از نئچه ایلدیر منی اینستادا تانیییر دوستلار، 6 ایل، 7 ایل. 7 ایلدن سونرا من بیر دنه نفره گلیب عاشیق اولدوغومو دئییرم. اونا گرک سیز سؤیونه‌سیز. والله شوخلوق کئچسین. جعفر، شوخلوق کئچسین. مردم سنی چوخ ایسته‌ییر. ائله منیم ده طرفداریم وار، منی ده چوخ ایسته‌ییر. سمیه خانیمی دا چوخ ایسته‌ییر. منیم مردم راضی‌دیر کی، نه‌اینکی بیز یوخونوق بورادا. بیر-بیریمیزه الیمیز چاتار. الان سنین چیراغین، لامپین کئچسین، نه سمیه گؤره‌جک، نه من. آمما سمیه‌نین لامپی کئچسه، من گؤره‌جه‌یم. دوز دئییر. منیم لامپیم ایسته‌مزسن من خوشبخت اولام، یعنی جعفر، سن ایسته‌مزسن من خوشبخت اولام. سمیه، آخی بیلیرسن کیمه گئدیرسن؟ مثلا، نه‌یین بَیَنمیسن فرهامی؟ مغزه گئدیر، جعفر. سن فیلسوف، پژوهشگر، مهندس، متخصص، هوش مصنوعی، هوش دیجیتال. هامیسینی گتیر، هامیسینین یانیندا. کم گتیرسم، اوندا دئنن سن صفحه آدامسان. گؤردون، عاغیللی واختیندادیر دا، ائله. ماما سمیه. هر حال، سمیه‌نین اوشاغی وار، منیم یوخدور. هه؟ سمیه‌نین اوشاغی وار مندن. اوچونجو دنه. سؤز دانیشما. جعفر، کپی جعفر. سلام. سلام، کئفه باخ، قارداش اوغلو. من گؤرجک. فرهام. یوخ، دئییر، سلام مامان سمیه. مامان سمیه دئییر. سلام مامان سمیه. مامانی اؤپ، مامانی اؤپ. بئله. گؤردو؟ هه. تویا چاغیراجاغام سیزی. دده‌یی چاغیرمایاجاغام، سیزی چاغیراجاغام. منم خاخ اوستوروم هارا، سن سیبایلیقسان. سن نه دئییرسن؟ گؤردو؟ ننه‌لیک ده، یعنی دئ، ماما، بیلدیم ده، ننه هاردان دئییر. دیبیش. کی؟ گؤردو. سیبیشیم ده. چی شده؟ می‌گم لایو. ها، گؤردون یا. قاتیر ها، یاواش-یاواش، بیلدین. قاتیر. Yes. Yes. بو قاتیر. بو قاتیر. لایو بعدی میایم. بو چیخیش. نه‌یه؟ چیخیش. آی، من دیگه خجالت من ده گئدیم، من حالیم یوخدور، جعفرله آغزا-آغزا گئدم. خدا به سلامتی. بیلدین، جعفر لایو بعدی منو بیار. ایچمه‌میش، کئفلنیبدی. ائله خب، دوستان عزیز، 1 دقیقه دیگه گلرسن اؤزوموز دانیشاریق. واتساپدا زنگ ووروروم. ائله بیر آز بوندان قاباق جعفر دانیشیردیق. بسیار الله حاققی دانیشایدیق، شالبا جعفر. الله شاهددیر، دوز دئییر. اونو یالان دئمیر، اونو دوز دئییر. میاری بالا. کیمه یا؟ من، سن 4 ایل منی ایسته‌ییرسن منی مجید کیمین، پویا کیمین فرهاملا ووراسان بیر-بیرینه. یوخ، یا، کافه یا. من حسیاتیمی دئییرم. دئییرم، مثلا، بعد از نئچه ایل، الله سنه چوخ شوکور. بیرینی چیخارتدین کی قاباغیما، ایسته‌دیم. او جهتدن. من برم بخوابم. جعفر، سنه بیر سؤز دئییم. من بیر آداما نه، شرط نداشتم. می‌گم اگه میاری بالا، خب باشه. ائله منیم ده. ولی بو دای بیر دنه فرق ائدیر. بو مسئله شوخلوق مسئله‌سی دئییل. بو بیر دنه زندگی‌دیر. میاری. سن شوخلوغا توتایسان، بیر سؤزلر دئییرسن، آییبدیر. سندن خواهش ائدیرم، سن، دوز دئییرم، منن سنده ده اوشاق، ایکیسین فاصله‌میز وار. سمیه خانیم دا ائله قرصا رو دیرتر می‌خوری. باهامیق دا بیز. یعنی، سندن خواهشیم اودور کی، خوب که هست صدا. دا ایندن بئله سمیه‌نین قئیدین وور. ها، یوخدور، بیر شئی یوخدور. قوی من، دوستلار بعضی‌لری ناراحتدیر لایو آچدیغیما گؤره. دوزون آختاسان، پرهام. من لایوی باغلاییرام، ان‌شاءالله 5-6 گون، بیر هفته سونرا لایو آچاجاغام دا، آچمایاجاغام. اوندا گلرسن، ائله من ده آچمایام دا، ائله من ده اوخودوم او خانیمی. مگر یعنی ایراندا بیر شئی اولوب، یازیب، مردم نه اولوب. سمیه، اؤتور بعضی ایشلری. ولی ان‌شاءالله 5-6 گون سونرا من سنه پرهام. بؤرکوموزو قویوب قاباغیمیزا فیکیرلشریک. دعوا ایله ازدواج اولماز کی. جعفر، الان سن بورادا تهدید ائله‌ییرسن. ها، تهدید ائله‌ییرسن. دعوا ایله ازدواج اولماز. سمیه ده فیکیرلشیر. من گؤردوم وار گئدیرم. سمیه‌نی واخت وئریرم، سمیه‌یه. بیلدین، سمیه‌یه واخت وئریرم. سن حاقلا دانیشیرسان. سن عاغلین باشیندا دئییل دانیشما. من هئچ بیلمیرسن نه دانیشیرسان. بابت بو خانیم، من سمیه‌یه واخت وئریرم. قاریشما، قاریشما. سنین حاققین یوخدور بو گوندن بئله قاریشاسان. وار، نمنه دئیه‌سن؟ اولماسا منن، منه دئییر ده. سنین حاققین یوخدور، سمیه‌نین آدینی بیر ده گتیره‌سن. جعفر، قورتاردی، گئتدی. یعنی ازدواج ائله‌دینیز. ایندی جعفر، بیر ده مثلا، بیر دنه آدام وار، پول یوخدور، نه ائله‌یه‌جک؟ اجازه ایراندان آلمیشام، هر شئیی آلمیشام، گتیره‌جکلر. بورادا پول یوخ. سن ده اوشاقلاری دعوت ائله‌یه‌جم، گؤتوروب گتیررسن. نه، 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 بو جور مسائل، بو جور کی. ان‌شاءالله ایکینیزی ده بیلک ائله‌ییرم. گل جذبه عشق اولسا گتیریرم، نئجه گلمز؟ من گئدرم دونیا جهانبخشی گتیریرم بونلاری. دونیا جهانبخشی گتیریرم بونلاری. بلی. گؤره‌جکسن منیم نازیمی نه جور چکیر. دونیا جهانبخش نازیمی چکیر. تامام، هر کسی گتیریرسن، گتیر. جعفر، وجدانی من اورک سؤزومو دئییم. هاردا، به قول سن سؤزون. اوچوموزون جانیمیزی آندیرسین، ایکی ده، هر ایکی داشین آراسیندا اولسا تاپار، اودوردو. عشق، عشق اولسا، عشق سنین مسئله‌ن. دیلینه یالایسان. یوخ، دیلینه یالایسان. فرهام اوزووه توپوردو. دئدی کی، اوزووه. توپوردو اوزووه سنین. جعفر، مثلا، بیر-بیری ایله زاد اولورلار. مثلا، بیر دنه عشقلر اولور، بیر-بیرلرینی سؤیورلر. نئجه یا کیمدن؟ و اونلار، مثلا، اونلارین عشقلری بیر ده قسمت اولورلار. نئینرلر بیر-بیرینی تاپماق؟ شونا، منیم سهدم توتور. منیم بو. جعفر، جعفر، شولوق کئچسین، آی جعفر، شولوق کئچسین. سندن خواهش ائدیرم، بو دوستلارین دا یانیندا، دئیه، دوستلاریمین دا. باخ، سندن خواهش ائدیرم، بیر نفر ده دادین توتما. من گرک بو عشقی گرک. گؤردون؟ نه دئییر؟ نه دئدی؟ دئییر، پرهاما یئتیشمز. او دا او بیریسی اوغلان. ها، سمیه نمنه‌سن؟ سمیه، سن اورا گئدیرسن بونون اوشاقلارینی ساخلامایا. چوخ ایسته‌ییرم اوشاقلارین. چوخ، چوخ ایسته‌ییرم. ماماسیدیر. ماماسیدیر، بابا. سمیه‌دن اؤتورو. نه دئییرسن؟ بونلار هامیسی دا منی چوخ ایسته‌ییرلر. الله آرواد اولا دا، آرواد هر آن باخیر. بو لایوا باخیر. اوشاقلار اولا، هامیسی منی چوخ ایسته‌ییر. جعفر، نئچه دنه اوشاغین وار؟ 30-ه کئشیک آتیبسان اورادا. اوچ دنه. الله رضاسی اوچون. هه، وامی قطع ائله‌دیلر. ابوالفضلی بیر طرفدن دوغوزدوروردوم. بختور باشلا، نئچه ده یئردن یاران آلیر. اوچ دنه اوشاغی وار. الله ساخلاسین. سمیه گلمیشدی. رایانه بیر ان‌شاءالله تویلاریندا گله. سمیه ایله گله، ال-اله وئرک اوینا. سمیه، نه جور اویناییرسان؟ بئله اوینایا بیلیرسن؟ من، فرهام، یوخ، اویناماقدا ضعیفم، سن اؤیره‌درسن منه ان‌شاءالله. او منیم اؤز ایشیمدیر، او ایش منده. سن الله ان‌شاءالله. آدامین ائوین ییخسین. یاخشی، سمیه، من باغلاییرام، ایشینیز یوخ. یوخ، ناسیل، نییه جعفر، لایو آچمایاجاقسان دا؟ یوخ، بیر هفته‌دن سونرا دانیشاریق، ان‌شاءالله گؤررسن. پرهام، اوندا گؤردون کی، پرهامین الینه بیر دنه دفترچه وئریبلر، گلیب اردبیله. سن اصلا گؤر نه دئیم سنه. من بو گولو قایتاریب سمیه‌نین ائوینده من ده پولدان اؤترو های چوی سالدیم. سنه گؤر نه دئییم. دوستلار، باخین بونون گولونه. ایچریسینی گؤرستمه، منه اوخشاییر. گولوم منه اوخشاییر. سمیه، اونون ایچریسینی ده گؤرستسین. باخ، باخ. دئییلدی. بیلیرسن نه باهالیق سالدیم اونو. بورادا موددور. آی، سالار او گولون. 4 گون بوندان قاباق. باخ، سمیه، آی، اونو، سمیه، ابوالفضل اونو آشاغی قاپیدان تاپیب. سمیه، بیر آز دا سو ایچین. من آلمیشام. آی، سمیه‌نین الی سورتولوب بونا. 4 ایلدیر اؤزونو اؤلدورورسن. 4 ایلدیر بیر مترلیکده سمیه‌نی گؤرمه‌ییب. ائله او گولو ساخلایان، سمیه، او گولو ساخلایان کیمی ساعات اودو ساخلاییب قوروتاجاق ان‌شاءالله. قالخدیم قاباغیما، اوندان سونرا ائله سمیه‌نی ده قورودوب قویارسان ویترینه. سن چؤرک وئررسن. گؤررسن، سمیه‌نی باشدان آیاغا قیزیل ائله‌یه‌جم. قویمایاجام. سمیه گله‌جک. الان اتفاق، واتساپیم الیمده‌کی لایو آچان گوشیده‌دیر. قیزیل عکسی یوللادی منه، بلی. دئدی، بینسن بونلاری آلیم. هه. حئیف، واتساپ اورادادیر، یوخسا گؤرسدردیم دوستلارا. اوچ دنه النگو، بیر دنه بوینا سالان، بیر دنه ده دستبند. الان عکسینی یوللادی منه. سمیه‌نین ارزشی چوخ دئیه منیم یانیمدا. او یازیق دا گلنمه‌دی. بیلمیرم کی، دئیه‌مه‌سن، نه جور دئییم سنه. من کی لیلی مجنون عاشیقی ایدیم ده، سارا ننه. مغزی تعطیلدیر یعنی. هامی منه دئییر، بختور باشلا یوغوندور آز. گؤزلرینه باخیب آغلاردیم. من ده سنه دئیم، بختور باشلا یوغوندور آزسا. توجه‌سن؟ بیلدین نییه؟ بیلدین نییه؟ او قدر عاشیق ایدیم. سونرا اوره‌ییم بیر آز سیندی. شیطان تبریز آقا جعفر. سونرا باغیشدی. دانیشاریق. ایشینیز یوخ، ایشینیز یوخ. یوخ، باشیما دوران من. دوستلار، جانیم. الله تاپشیردیم، ولی ان‌شاءالله. گلرسن بورادا کلاً مشکلیمیزی حل ائلر. من آغلاییرام. گوشی دالیندا یا حضوری؟ حضوری، گوشی، مشکلی یوخ. حضوری. سنین جرأتین وار، هواپیمایا مین گل. لیلی مجنون کیمی. هه، منیم کارت ملیم یوخدور، هله قالا پاسپورت. ائله انصافاً او دا سنی سؤیور ها، او دا سنی سؤیور. سنه ده شناسنامه وئرمه‌ییبلر. بک او سن دئمیسن، مردم آزاری. نه ایشیم وار کی، سؤیموشوم. مردم آزاری. مردم آزاری. خداحافظ جعفر. من پرهام، گل واتساپدا دانیشاق. جعفر، واتساپدا گلیم یاخشی. جعفر، لایو دوزدن آچمایاجاقسان بیر هفته. یوخ، اؤتور، اؤتور، یوخ، خداحافظ. من تئز ایشیم وار. گلیم، گلیم. هه، گله، گل، سمیه یاخشی اوشاق، یاخشی گلدی. ولی منیم نییه، باخ، لاییما نییه گلمیر؟ باخ، اونا تاپشیر، باخ، دئیین، آنا، لایینا نییه گلردی، ها، قبلاً ننه‌سی ایله ایکیسی ده. آنا ایله ایکیسی گلردی. ایندی نییه گلمیرلر؟ والله، من ده اوتوراجاغام، بئله فیکیر ائله‌ییر، ناراحتلیق اولار. گلمیرلر. نییه گلمیرلر؟ یانامیرلار.